شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىق روھى. شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىغا نىسبەتەن خىتايلارنىڭ ۋە مۇستەقىللىققا ئىشەنمەيدىغان كىشىلەرنىڭ چۈشەنمەيدىغان مەسىلىسى ئەمەلىيەتتە ئوخشاش بولۇپ، خىتايلارنىڭ نەزىرىدە خىتايلار شۇنچە كۈچلۈك بولسىمۇ، ئۇيغۇرلارنىڭ جېنىنى تىكىپ مۇستەقىللىققا ئۆزىنى ئۇرۇشى بىر ئەخمەقلىقتۇر. چۈنكى ئۇيغۇرلارنىڭ ھېچ نەرسىسى يوق. ھەممە نەرسىسى بۇلاڭ-تالاڭ قىلىۋېتىلگەن، تىلىدىن تارتىپ يېيىش-ئىچىشكىچە خىتايلارنىڭ كونترولى ئاستىدا. ئەمما ئۆزلىرىگە قارشى چىقىدىغانلار توختىمايدۇ. ئۆلتۈرسە يەنە چىقىدۇ. جەددە جەمەتىنى قىرىۋەتسىمۇ، باشقا بىر يەردىن يەنە چىقىدۇ. بۇ قاتتىق جازالاش بىلەن ياكى قورقۇتۇش بىلەن يوق بولمايدۇ. خىتايلار بۇنداق ئۆرنەكنى بەك كۆپ كۆردى. تۈرمىلەردە بۇنداق كىشىلەر يۈز مىڭلارچە بار. ئىككىنچى بىر مەسىلە بولسا، ئۇيغۇرلار ئىچىدىكى سىزىپ بېرىلگەن تارىخىي رامكا ۋە رېئالىزملىق نەزەرىيەلىرىگە ھەددىدىن ئارتۇق مۇھەببەت باغلىغانلار ۋە كىچىكىدىن خىتايلارنىڭ كۈلتۈر قورشاۋى ۋە زېھىن بومباردىمانىغا كۆپ ئۇچراپ كەتكەنلەر. ئۇلارمۇ ئۇيغۇرلارنىڭ ھېچ نەرسىسى يوقلۇقى، بۇ ئىشنىڭ خىتايلاردىن مۇستەقىللىق تەلەپ قىلىش بىلەن ھەل بولمايدىغانلىقىغا تامامەن ئىشىنىپ بولغان بولۇپ، شەرقىي تۈركىستان سۆزىنىڭ سىياسىي مەناسىنى بىلمەيدۇ ۋە مەسىلىنى ئۈزۈل-كېسىل ھەل قىلىش تەرەپدارلىرىدىن بولۇشنى خالىمايدۇ. ئۇلارچە بولغاندا چاپان يەڭگۈشلىگەن خىتايلارغا ئۈمىد باغلاش مۇستەقىللىق يولىدا ئۆلۈمگە تەۋەككۈل قىلىشتىن كۆپ ئاقىلانىلىق. ئەمما دىن، مىللەت ۋە كۈلتۈرەل باغلىنىش مەسىلىسىگە نىسبەتەن كاللىسى ئىنتايىن غۇۋا بولغاچقا، شەرقىي تۈركىستان تارىخىنى ئورخۇن ئۇيغۇر خانلىقىدىن بىراق سەكرىتىپ، سەيپىدىننىڭ ياسالما خىياللىرىغا باغلايدۇ. ئورخۇن خانلىقىنىڭ ئالدىدىكى 1000 يىل، 840-يىلدىن تاشكەنت كونفېرانسىسىغىچە بولغان 1000 يىلدىن ئارتۇق تارىخ ئۇلارنىڭ زېھنىدە قاپقارا بىر بوشلۇق. شۇڭا مەسىلىگە رېئال قارىدىم دەپ، مۇستەقىللىق روھىدىن ئىبارەت بۇ تارىخىي ئىرادىنىڭ رېئال قەلبلەردە ۋە رېئال مېڭىلەردە ئۇيقۇلارنى قاچۇرۇۋاتقانلىقىدىن ئىبارەت بۇ رېئاللىقنى كۆرەلمەيدۇ. بىلگە قاغاننىڭ ئاسارەتتە تۇغۇلۇپ قانداق قىلىپ كۆكتۈركنى يېڭىدىن قۇرغانلىقىنى ھېس قىلالمايدۇ. چىڭگىزخاننىڭ يېتىملىكتە چوڭ بولۇپ، يوقسۇل بىر قەبىلىدىن دۇنيادىكى ئەڭ چوڭ ئىمپېرىيەنى قۇرغانلىقىنى ھېس قىلالمايدۇ. ھەتتا چىڭگىزخاننىڭ ئىسمىنىڭ قۇرتۇلۇش مارشىدا بولۇشى ئاجايىپ غەلىتە تۇيۇلىدۇ. ئىشىنىمەنكى، بىلگە قاغاننىڭ دەۋرىدىمۇ، چىڭگىزخاننىڭ دەۋرىدىمۇ ئۇلارنىڭ قەلبىدىكى ئىرادە يېڭى بىخ تارتقاندا، ئۇلارغا ھېچ نەرسىسىنىڭ يوقلۇقىنى، قىلالمايدىغانلىقىنى دېگەن ئاقىللار كۆپ بولغان. ئۇلار بارىن ھەققىدە قوشاقلار ئوقۇيدۇ، ئەمما ئۇلارنىڭ ئۆلۈمگە نېمە ئۈچۈن تەۋەككۈل قىلغانلىقىنى مەڭگۈ بىلەلمەيدۇ. مۇستەقىللىق روھى ئىنساننىڭ ئۆلۈشى بىلەن ياكى بىر قىسمىنىڭ، ھەتتا كۆپ قىسمىنىڭ ئىشەنمەسلىكى بىلەن يوقاپ كېتىدىغان بىر روھ ئەمەس. ئۇ روھ كىشىگە دۇنياغا كېلىشتىن بۇرۇنلا پۈۋلىۋېتىلگەن بىر روھتۇر. ئۇ روھ تۇپراق بىلەن قوشۇلۇپ، دۇنيادىكى ئەڭ چىداملىق قورام تاشلاردىنمۇ مۇستەھكەم بىر ھالەتكە كېلىدۇ. بۇ روھ ئاجايىپ بىر روھكى، ئۆلۈمدىن كۈچ، مۇسىبەتتىن سائادەت ئالىدىغان بىر روھتۇر. بۇ روھ ھەتتا مۇستەقىللىق ئېلىنغاندىن كېيىن قىيامەتكىچە داۋام قىلىدىغان، شەرقىي تۈركىستاننىڭ ھەر بىر گۈل-گىياھى، قۇرت ۋە قوڭغۇزلىرى، تاغ ۋە بوستانلىرىدىن ئەكس ئېتىدىغان بىر روھتۇر. بىزنىڭ ھېچ نەرسىمىز يوق. شۇنداق. ئەمما قەلبىمىزدە ئىمان، مەۋجۇت ھەر تۈرلۈك ماددىي قوراللارغا ئېرىشىشكە ئىمكانىمىز بولغان ئەقىل ۋە ئىدراكىمىز باردۇر. شۇڭا ھېچكىم شەرقىي تۈركىستانلىقلارنى مۇستەقىللىقتىن ۋاز كېچىشكە نەسىھەت قىلمىسۇن. بۇ قان بىلەن كىردى، جان بىلەنمۇ چىقمايدىغان روھتۇر.